السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق سورهون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو پهرين اسان روان ڪري پڙهنداسين پوء ان کي هجي ڪري پڙهنداسين شروع ڪيون ٿا سبق سورهون ڌڻو هيو ڌڻو آهي سڱ هي سڱ آهن. ڏنا ڌڻ ڪاهي، ڍڳي جا سڱ ڏس. صابو وڻ نه وڍ، واپاري ٻير توري ٿو. هاڻي اسان هن کي جي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، سين واء سو، ري زبر ر، سور، هي واء نون پيش هون، سور هون، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، هي زير هي، همزو پيش او، هي او، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، المند ا، هي ي هي، آهي. سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، هي ي زير هي، سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، علامت آ، هي زير هي، نون زير ن، آهن. ڏي زير ڏي، نون الف نا، ڏنا، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، ڪاف الف ڪا، هي زير هي، ڪاهي، ڏنا ڌڻو ڪاهي، ڍي زبر ڍ، ڳي ي ڳي، ڍڳي، جيم الف جا، سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو، ڍڳي جا سڱ ڏسو، صاد الف سا، بي واء پيش بو، صابو، واء زبر و، ڻي پيش ڻو، وڻو، نون زبر ن، واء زبر و، ڍ زير ڍ، وڍ، صابو، وڻو، ن وڍ، واء الف وا، پي الف پا، ري ي زير ري، واپاري، ٻي ي ٻي، ري زبر ر، ٻير، تي وا تو، ري ي ري، توري، ٿي وا ٿو، واپاري، ٻير، توري ٿو. سبق سورهون، ڌڻو، هيو ڌڻو آهي، سڱ، هيء سڱ آهن، ڏنا ڌڻو ڪاهي، ڍڳي جا سڱ ڏسو. صابو وڻ نه وڍ، واپاري ٻير توري ٿو.